Я приглашаю на эту сцену молодую группу из Худжанда, которая покорила своими песнями всех своих поклонниц. Итак, встречайте на сцене группы Игбол с песней «Туйориман».
سرود تو یاری من رهبر گروه فیروز یوسفوف می باشند. با صحنه برای سپاریدن جایزه سرود سال هنرمند خلقی تاجیکستان وکیل مجلس عالی سیدخول بیلالوف دعوت می شوند. اقدام نیکی رادیو ستانسیای آزیا پیلوس را تبریک میگویم و با این آزمون سال تشریف آوردن جناب عالی پرزیدنت جمهوری تاجیکستان امامعلی شریفوف رحمانوف را فال نیک میشمارم و باوری دارم که سرود همیشه پیغمبر و پیشبرنده صلح و وحدت و دوستی و یگانگی بود و باز میماند و این آزمون هر سال میخواهم که تکرار شود.